Otajon, nakun ta kafir میشن. Otajon nakun. او بالای تا. سین و سالی ازدواج چند است؟ در کدام حالتها الیمنت پرداخت کرده می شود؟ پاسخ این و دیگر سوالها را شما در سامانه www.huquqiman.tj پیدا کرده می توانید. یا توسط برنامه موبیلی یاری حقوقی من شما می توانید مصلحت رایگان حقوقی را دسترس نمایید. پورتال اطلاعاتی و برنامه موبیلی در چارچوب لایحه دسترسی به عدالت تهیه کرده شدند که از آن جانب فیلیال اسوسیاسیون هلویتا سوئیس اینترکورپوریشن در جمهوری تاجیکستان در کنسورسیوم با برنامه رشد سازمان ملل متحد و به دستگیری مالیوی حکومت شویسریا عملی می‌گردد. این ندای دردآلود امیده 16 ساله است. این دوشیزه تاجیک زار گریه کرده از پدر خواهش و التجا می کرد که رهایش کند، اما سید جلالی به وسوسه شیطان افتیده سیدش را از دست دادنی نبود. همین طور با راه زوری این مرد خدا به خبر هر شب دختر 16 سالش امیده را تجاوز کرده نفس حرامش را خانه می نمود. این حادثه گوش ناشنید در دهه آتشپر ناحیه 5 به وقوع پیوسته تمام تاجیکستان را به دهشت آورد. برای فهمیدن تفصیلات این رویداد ننگین ما به این ناحیه دوردست سفر کرده با خود جبر دیده و پیوندانش هم صحبت شدیم. من دایدم بچه کردم، دخته کردم، عذابم داد، عذابی سگ داد. هیچی من برای فرزندم توقت کردم همشه. بعد که گپ فهمیدم روزش نمیفرستم میگه کنم. Odastagalish zo'rma poyonkada ayxchani vam taqchishagidama. دخترای الکفو کداگیایم. این کل نیست که هر کسی را باور کنه. در صنف چند میخونی؟ نه صنف نه 10 شدم. امسال 10 گذشت. کدام مکتب؟ مکتب 27. مکتب 27. چگونه حادثه رخ داد؟ در خونه کی بود در همین حالت؟ همون در خونه بودیم. شب بود ساعت 11 بود 12 بود. گفت بیا قچاقت کنم. گفت قچاقم گرفت. بعد قچاقم گرفت و گفت که قاید 3 مینوتم یا 1 مینوت نشد. دیگه قچاق گرفت و گفت که برا ببین اکات خواه یا بیدار که با چی فکری بده نکنه. و رفتم دیدم که خواه اومدم گفتم که چی؟ گفتم بیام بگم که خواه که درست کشته بود بالا دیوان. با گفتم خواه رفتنی بودم که فیروزم کرد. گفت بیا اینجا. گفتم میرم خواه دارم. گفت بیا بشید اینجا درست کشته بری من بچه می و میره خواه میشه. بعد درست کشتم دبرش. گفت چی ترسی دسته؟ نه ترس. گفت من هیچ کارت نمینم. من چی فکری تایی نکردم. گفت را هیچ کارت نمینم. گفت نه ترس. تایی باور منی. گفت با هیچی نگفتم. خواب کام ایستادم که قم دا دستش را گردنم ایستاد. بعد مچه کده ایروم ای گردن مچه که هنگرفت تلویز را کشت. بابا یا دستش کرتم بالا کرد. قرار گرفتم گفتم نکن روش نکرد. و دستگاریش زور ما پایون کرده ایخچنی و هم تخچه شاگیده من ایقیم داری یا 5 مینوت دم تایی چی کرد شاکی با گفت که بخیز برا گفت بازی که با بیا خوشه با من رفتم در بنیه قگریستم بعد بازی که هم اومدم خواه شیدم.
3-4 روز گذشت با من در بسین بازی کردم رفتم بانیا که رفتم در بانیا در مساخ کم بقوم و در کم که در بانیا هم در مبین غشت کلات ککایه در پشتش بدست ندیدمش بقوش و در که پانی نی و در کم که اومد بیستم من به پرگیش بردم با هم توی قمچک میکرد با پشما گردونده بعد هم پس میکردن گرفت با هم توی که با بازی که گفت برای گفت خب که هیچ کسی چی نگو که بفهمن قوی ترین میکنن ایمنانی خب گفت هیچ کسی هیچ نگو فقط من بدون تا خدا شبا میبرم در بالام خزین در بالام های بچه که سزیم روی گردن من جان من ویدیو میشیدم میگرفت میآوردم به خونه و تقوم و در میکرد با کردن میگرفتم بالاش چند بار میکنه خطیتا؟ 8-9 بار برای چی گل کسا نگفتی؟ ترسیدم هیچ کس نگفت گفتم میگم ولی بعد چون ترسیدم بعد هر دفعه میگفت تمام با دوام دادن میگیره ما گفتم نابود گفتم چیزی شد نقل کردی اکاما چی گفتی اکاما؟ گفتم که چی تریه گفت چی گفتم که دادم هم تایی کردی سر چند شاوشی میخزن در بالا مایم تری که چی خیلیش گفت ای سر نقل کردم تایی رو هم یارامشه ای سر نقلش کردم گفتم که دفعه برگه هم کارا کنم میرم گفتم ایتمشتم نیست گفت که برای تیش گفت من باور نکردم حیران موندم بعد گفتم با پایم که خودم در کزه تیز میشه و نتونستم پایدم همیشه مدت تو خوابم میبردیم کل تفیگر من به نظر ممکن سنتوال میداد یک مجد بیت سخت خواب میبرد نمیفهمیدی؟ واپشه نمیفهمیدی میتا ترو پال نمیخستیم در راه مپگوی میخستیم در ایسوز ساعتی مثال در نیمی شب نمیخستیم پال ترو نمیدونم که من فکر میکنم که همتای برای که من تا هیچ وقت نشیدم که در توا خوابم برم من خود کاری نمیکنم که مثال همین وقت آخر هم خیلی میشیدی همین روزایی که خواهرت هم خیلی میکرد همین روزا فقط همین نه همین پیش ایستادنش همین کارو میشید دید بجایی دیگه ندیدم از داشتید من گفتم خپیدن محکمش کردن یک بار محکمش کردن با دو کردم سوم همه تیلواری رو ما فروختم دو کردم آزادش کردم بعدی او با یک ماه من ایستادم قرض بانک 4 تا بانک قرض همه قرض دار بعد وقتی من پیش کار میکردم ایجاده مقصد شناسو خزینو هم را میشناخته مثال گفتم خیلی نمیتونی رفتن بیا من میرم کار مینم تا گودکارش رو نگه کن هر دخترم هم میبرم اوچم دمیت بچه ها رو نگه کن نه گفت راضی نشید همه جمعه استالما خودم نگه شو میرم یا مش فرزنده نه خیلی باورش کرده من گفتم خیلی پدر شو خود نگه میکنه بعدی همه گفتی چیه من همه جا چند ماه نویبر اومدم هر روز در همه خونه که برای بیا کار که نه پوش فقط روی که قرضاش روی که بای خوردنی بودکاش روی که پلوسی این قبو ای همه آدم ها ایش قرض من ای قرض کردم این میگرفته از کشیده است من نمیدونستم من خیالم بس کرده من گفتم اگه او ترمشی دوزه بس کرد کی نه بو بعد مایلی میگفت سوما در این از خود کردم در او از خود کردم میگفتم مایلی من این ماهی دیگه با روید مینم من ای کارو واپشه درک نیفتم 3 روز گذشت 4 روز گذشت بعد فهمیدم دیگه من گفتی امو واپا شوکه روزی پنجشنبه بود مرا رئیس محله اومد گفت بگه ساعت 6 بگه بود گفت که مقصد مل سخونه میریم عدل میریم با گفتم که تینجا از گفت که نمیدونیم همجا میریم همجا بعد انیق میکنیم با موقعی رئیس محله رفتیم اونجا گفت که مقصد عدل درویم رفتیم همجا دا مفتش شتاگی بود نچندیکو شتاگی بود با گفت که با شغل ما دیدیم شغلم قطعی خواهرش شتاگی بود با گفتم من فکر کردم که یگون کار کرد از یگون کس فکر کردم در گوشه خیالم نبود این کار با اومد گفت که
нам короче начальник милиция гуфт ки ҳамитари кора ҳамин шогирд омадааст мақсад мега ки падарам расида мада ба соат 6 буд экспертиза равон кард мо 6 бегаи вилояти хатлон бохта рафтем экспертиза кард экспертиза баъд бо гуфт ки пага бояд ҷойга экспертиза мерем гуфт ку мақсад духтараи акафу кадагия гуфт экспертиза гуфт ҳам пеши экспертиза хидмат равонда хадам дидим ҳамаша омад бо протокол пур кард чӣ кадаг дар дастмон дод гуфт ки пага бо мерем шав гаштем омадем пагаша соати бо прокурор файрод кард прокурор рӯпарӯ кард ҳамамона шинун пирсид иш омад пирсида ба гуфт ки чӣ кун бо қирған мерем гуфт бохтар ва бо бохтар рафтем ин сафара дигар ҷо экспертиза мурой кард рафтем уҷада аппарат хати кард дидан экспертиза кардан ва ваям хулосаша дод гуфт ки ҳо гуфт ҳамтария гуфт духтарай лекин ҳамин кор дар асл дар қафо кадаги дар давраи таътил аз 28 май пас шудааст то 27 апрела хонанда дар мактаб таҳсил кардааст ягон проблема надошт ҳар рӯз дар дарсҳо иштирок мекард тайёриш хуб буд хонандаи фаъоли мактаб буд ягон бор шикоят накардааст шумо ҳамин ҳодисаро аз куҷо фаҳмидед ҳодисаро ман будан орган омад буд рафтем аз қафош ҳамхелӣ гуфтанд экспертиза бурдан қирған шав соати 3 шав омадан гуфтанд тоза бурмоягия ягон чи нест хидша ҳамтари тоза гуфт ягон чи нест саҳарӣ мерем ҳам духтар меяд қатиш суҳбат менем тамом рӯй мекунанд гуфт мо хурсанд шидем хай нашида боша саҳари соатҳои 9-10 ҳамтари буд файрод карданд ки биё ки ҳамтари кора хай рафтем гуфтанд айсар экспертиза меравад экспертиза шид айсар гуфтанд хай ҳамтари кор шидааст зиндагиш то маҳбас рафтани падараш нағз буд дар корҳои ҷамъиятӣ деҳа доим иштирок мекард устои нағзай чие баъди ҳам маҳбас шидай маҳбас ин аф шид омад дигар дамдӯз шидем тари чӣ ҳамин ма худам ду бор дидамшай маҳбас омаги дар пеш муфаттишам будум 3 бор омадам дар розаш так кам уина кардамша дар розаш бачаи нағз буд ягон чӣ надошт ира мо шӯъбаи корҳои дохилӣ фаҳмидем 2 бор бурдан овардан духтарчаро гуфтанд созай баъд на ин нав яке муфаттишои уведед файрод меяд мегӯям те ҳодиса будааст хай то вақте ки сайҷалол маҳбас шуда буд то ҳам вақт муносибатш бо аҳли ҷомеа бо ҷамоат нағз буд баъди ҳамин маҳбас шуданаш баъд ҳамин дигар мо каса дидагӣ набудем ягон кори хатояшро дида будед не дидагӣ набудем хеле фарди хушмуомила буд хай кушода медимеш хушмуомила муомилаи хуш дошт қатъи мо ягон гапи хеле бай надошт аз ин пеш мегӯям ки ҳабс шуда буд оидин хабар доред чӣ гуна буд хабар доштем ҳабс шудагишта хабар доштем барои чӣ ҳабс шуд барои наркотик ҷоӣ нест шумо боварӣ доред ки сайҷалол ҳамин корро кард ин кора ягон кас боварӣ надорад ин коре нест ки ҳар касеро бовар кунад бале саид ҷалол мисли даррандаи ваҳшие ки пайти муносиб меҷӯяд аз набудани ҳамсараш истифода бурда муддати 4 моҳ духтари 16-солааш умедаро бераҳмона таҷовуз мекард. умеда зарбаи сахти рӯҳиро аз сар гузаронидааст ва ниёз ба дастгирии маънавию кӯмаки равонӣ дорад. умедворем ки намояндагони кумитаи кор бо занон ва оила, кормандони идораи ҷамоат, омӯзгорон, ҳуқуқшиносон, равоншиносон ва дигар афроди масъул ин духтараки ноболиғи мавриди зӯроварии шаҳвонӣ қарор гирифтаро бо дардҳояш танҳо намегузоранд ва дар пушти сар кардани ин фоҷиа барояш ёрӣ мерасонанд. саид ҷалолро бошад ҷазои сангине дар пеш аст. ин даррандаи дупо бо кирдори разилонааш номи неки падарро доғдор кард ва акнун ҳосили талхи амали нангинашро дар пушти панҷараи зиндон хоҳад чашид. сину соли издивоҷ чанд аст?
дар кадом ҳолатҳо алимент пардохт карда мешавад? посухи ин ва дигар саволҳоро шумо дар сомонаи cw.ҳуқуқиман.tj пайдо карда метавонед ё тавассути барномаи мобилии ёрии ҳуқуқии ман шумо метавонед маслиҳати ройгони ҳуқуқиро дастрас намоед. портали иттилоотӣ ва барномаи мобилӣ дар чорчӯбаи лоиҳаи дастрасӣ ба адолат таҳия карда шуданд ки аз он ҷониби филиали ассотсиатсияи Helvetas Swiss Intercorporation дар ҷумҳурии Тоҷикистон дар консорсиум ба барномаи рушди Созмони Милали Муттаҳид ва ба дастгирии молиявии ҳукумати Швейтсария амалӣ мегардад.